دركي بتعلو ونحرن شمت مزمزة نتنقل السبب طولة مسكرزة سرنا مسافتي إننا بعد ماما سرنا السندري لا تعصقا الزمن يهودا سلام زخبركم تخاتل تيمان إنفو ميديا كما يتوعلو نلو مسولس على 14 ورح 4 كم تلمود زتفلالي وانا ويان حاد سرتي زعباتاتن زيناتاتن حيزلكم مزيلخو مكتالكم يعدم كبرات سماعتي نزا channel لانا معباي حدث زخونكم سابسكرايب قبرو تمزقبركم كم كل جزء شير لايك كومنت مقبارا يتحمقوا نابلكو نابتي نحج مدبات كسكركم بقدام نتغرب لكم كبرات خاتتلتي أبز حالة كلتا معلتات بوشت مسمر خمس أني زقني محبريتا تدالو كساب زرقا قد نام ميديا يوت أخو نيرة أب ميديا يقول وطيري نيرة دنتري وانزل لكم مكاين ناي ترانس إثيوبيا زبهال حدا ناي إثيوبيا تكالي فلايكا ناي تقراي مالتي إذن مكاين دي ناتومين أبز سومون زي بتدا قاقامي بكتما زالان بسا كومون براما بيلن ناب وشت إيرترا أقول حتى عينن كمالا لسا خمس غني حبريتا متئينا له إذن مكاين زين مبزحتي جزية كاب تقراي ناب إيرترا خدا خلوا رحين كم زغدا كاب إيرترا جن أقول حتى عينن ناوشت إثيوبيا ناوشت تقراي مالتي إثيوبيا حافشة ناو خمس ملساني تنجيرو زلو انتين تعينن زغدا حافشة وتزغدو زلو أقول زق حقاو أقول زلو نزبل كلنا خم نفلتو أما مونغو إيرترا إثيوبيا أنا بساعة زي أوفيشال زخانة حقاو ركب يلن أب مونغو تقراين إيرترانون حقاو زخانة أوفيشال ركب يلن أبز حالة سامنتات جن بناي ولقاوي فقد نايتي أب إيرترا زلو سرعتنا أب تقراي زلو محدارن تجزاهم محدار زي كونه حفشوا ناي تي بي ال اف سباتن بستفلالي دوبات حسكا ناي سبات مزوار استفلالي أوتوبوسات غير كان وش تقراي كاوش تقراي ناو إيرترا من لا صارلو حفشوا أب تخباب دوبات تعوز خونه من قصاص ناي سبات هالو زي ناي دق سبات مسججار بفلاي دما حجي جديد زلو خاوش إيرترا نايشتو من اسيات كاب برخا خاب كتبا خاب استفلالي دليل كان اوش تقراي بممصا 4.5 دولار موساد كم فاشن تقصير له بزحزن ملكع مالتي ابز حجوان اب تقراي من اسي كاب ايرترا تچوي مصيو بمتحبر ناي حيلتا تصطادي كل خوصيلكا زحسب ነገር ون ايكونن قدم حجون ብዙሕ ግዜ ጸብጻብ አቅሪበልኩም ይረብዚ ወላ ናቲ ኣብነት ገይረ ማለቲ ብፍላይ ኣብ መጀመርታ ሓወይ ካብ ኣብዚ ናይ ከባቢ ውዕል ፕሪቶሪያ መስተፈረመ ብድሕሪኡ ካብ ኤርትራ ናብ ትግራይ መሰገረ ብኸምኡ በዘም ደለልቲ ማለቲ ኣብቲ ዋነቲ ብምትሕባር ናይ ሓይልታት ጸጥታ በዚ ደዋዊልና ብዝገበርናዮ ጻዕሪ ክለቆ ወይ ከዓ ክሰድዎ ክኢሎም ነይሮም ብድሕሪኡ ንዝተፈላለዩ ሰባት ብኸምዚ ዓይነት ምትሕባር ንገለገሊኦም ባዚ ውሑድ ገንዘብ ገሊኦም ከዓ ብነፃ ከም ዝስደዱን ሓጊዝና ተሓባቢርና ነይርና ኣብዚ ሕጂ ዋን ግን ኢምፖሲብል ይኮይኑ ዝካል ነገር ኣይኮነን ንዝኾነ ክትረኽቦ ትኽእል ሰብ የለን እቶም ኣብዚ ሕጂ ዋን ኣብ ትግራይ ውሽጢ ሰባት ጨውዮም ገንዘብ ዘኽፍሉ ዘለዉ ሰባት ድማ ልክዕ ከም ሕጋውያን ሰባት ኮይኖም ዘዘራርቡኻ ዋላ ዘለውዎ ከባቢ እቶም መንእሰያት ዝዓፅዎም ቦታታት ገለውን ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ስውር ገለ ዘይኮነ ኣብ ማእኸል ከተማ እዮም ዝዓፅዎም ብጣዕሚ ዘሕዝን ነገራት እዩ ዝካየድ ዘሎ ኣብዚ ከባቢ ድማ ተሓፈሻዊ ካልእ ዘቕርበልኩም ድማ ክቡራት ሰማዕቲ ሓደ ልኡኽ ወይ ከዓ ዴሊጌሽን ናይ ኤርትራ ናብ ግብፂ ከይዱ ምስ ናይ ግብፂ ሰብ ስልጣን ተራኺቡ ገለ ዝብል ዜና ሎማዓንቲ ኣንቢበ ሕጂ ዘይንቡር ዜና እዩ ኣክቹዋሊ ካብቲ ስርዓት ዘይንቡር ቅድሚ ሕጂ ከም ትፈልጦ ብፍላይ ናብዘን ሃገራት ዕራብ ዴሊጌሽን ክስደድ ከሎ ዋላ ብዝሓለፈ ቅድሚ 2 ሰሙን ገለ ቢሉውን عثمان صالح يزلأخ نيرونا بعد سعودينا بعد جبس بفلاي بتدقاقا مزلأخ عثمان صالح من البات نايق وانقوا ملكت قلون كل وصل زخيل عبز حجو وانقن والكامل أخي سياسة فورقي نحاقوس كشا مسداد جمير له تاخونا تات نتايك تكون تغيل اندعي مخنياتو حاقوس كشاسي حدا ناي فاينانس مينيستري تي حيزو زلو بوزيشنون ناي وصاي زمدناتات ولا حنتي بزح زمدنا زلو نغرا يكونن ግን ከም ትፈልጦ ወልቀመላ ኢሳያስ አፈወርቂ ኣብታ ናቱ ዓንኬል ዘለው ማሕወራት ተዘይ ኮይኖም ካልእ ሰብ ኣሚኑ ንዴሊጌሽን ወይ ከዓ ንዑደት ናብ ዝኾነ ሃገር ከም ዘይሰድድ ሩዱ ነገር እዩ ምናልባት ግን ፖስትማን እንታይ ያጋጢሞ ዓቢርካ ክሬና ክሉን ይኽእል ኣክቹዋሊ ወይ ኣደስ ኪሎም ከዓ ከም በዓል ስብሓት ኤፍሬም ኣብ ገዛ ዓጽዮም ክሉ ይኽእል እዮም
ብምቕጻል ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ሃገረ ስዊዘርላንድ ኣብዛ ዓመት እዚ ካብ ናይ ካልኦት ሃገራት ዝበዝሑ ስደተኛታት ኤርትራውያን ንመጀመርታ ግዜ ድሕሪ 2015 ከም ዝተቐበለት ኣብ ጸብጻባት ናይ ማዕከናት ዜና ናይ ስዊዝ ይወፅእ ኣሎ። ኣብ ዝመጽእ ዘሎ ዓመታት እውን ተወሰኽቲ ስደተኛታት ካብ ኤርትራ ዝያዳ ከም ትጽበ ገሊጻ ኣላ። እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ፈጺሙ ክመሓየሽ ተስፋ ከም ዘይብሉን ዝኾነ ይኹን ዝርርብ ድልው ዘይኮነ መንግስቲ ከም ዘሎን ኣረጋጊጾም ብምምጻኦም እዮም። እቲ ዝገርም ነገር ድማ ዝኾነ ኤርትራዊ ከይፈለጠ ትፈልጥዎ ኢኹም ናይ ስዊዘርላንድ ስራሕ ኩሉ ግዜ ብሰክሬት እዮም ዝሰርሑ ማእከላዊ መርገጽ ኣለዎም ተባሂሎም ክፍለጡ ስለ ዝደልዩ ወግዓዊ ይገብርዎን እዮም። ኣብ 2025 ኣብዚ መወዳእታ ወርሒ 11-12 ክልተ ግዜ ዴሊጌሽን ናብ ኣስመራ ሰዲዶም ነይሮም። እዚ ሕጂ ምስ ኣበዮም ስርዓት ህግደፍ እዮም ሕጂ ዘውፅዎ ዘለዉ እምበር ሽዑ ኣብ ዝኾነ ጋዜጣ ናይ ስዊዝ ኣይወፀን። ኣነ ኩሉ ይከታተሎ ኣይወፀን ብዝኾነ እውን ኤርትራዊ ብዘለውን ሓበሬታ ዝኾነ ኣይነበሮን። እሶም ግን እንታይ ሓሲቦም ነይሮም መስለኩም? ካብዚ ከይዶም ዴሊጌሽን ናብ ኣስመራ ምስ ህግደፍ ተሰማሚዖም ካብዚ ስደተኛታት ናብ ኤርትራ ንክመልሱ እዩ ነይሩ ትስምምዕ። ብጣዕሚ ዝገርም እዩ ናይዞም ሃገር እዚኦም ኣሰራርሓ ወይ ዝገብርዎ ተግባራት ክትሪኦ ከለኻ ብዝያዳ በዓል ስርዓት ህግደፍ ሓፈሻውቶም ኩሎም ዲክታቶራት ኣብ ኣፍሪቃ ዘለዉ ምስ ስዊዘርላንድ ዘለዎም ርከብ ፍሉጥ ኮይኑ ሕጂ ግን ከም ዝሪእዎ ዘለኹም የውፅኡ ኣሎ ብጋዜጣታቶም ጠቕላላ ምስማዕ ከም ዝኣበዮም ስርዓት ህግደፍን ሰለስተ ሃገራት ኣለዋ ፈፂመን ክተሓባበራ ዘይክእላ ኩባ፣ ኤርትራ ከምኡውን ሓንቲ ሰልሰይቲ ሃገር ኣላትን እቲ ሃገር ረሲዐ ኣለኹ ንግዚኡ ብዝኾነ ኮይኑ ግን ብዛዕባ ናይ ኤርትራ ይተዘገድሰና ስደተኛታት ኣብ ኤርትራ ሕጂ ኣብ ስዊዘርላንድ ቁፅሮም እንዳወሰኸ ይመፅእ ከም ዘሎ ኣፍሊጦም ኣለዉ። ካልእ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ሎም መዓንቲ ኣብ ደቡባዊ ክፋል ናይ ትግራይ ወይ ከዓ ሰሜናዊ ክፋል ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኣብ ክልል ኣምሓራ ከባቢ ወሎ ዝበሃል ወይ ከዓ ከባቢ ቆቦ ሓያል ኩናት ከም ዝወዓለ ዝተፈላለዩ ማዕከናት ዜና ናይ ኢትዮጵያ ከምኡውን ተጋሩ ኣክቲቪስትስ ክሕብሩ ኢሎም ኣለዉ። እቲ ኩናት ኣብ ሞንጎ ሓይልታት ፋኖን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያን ከም ዝነበረ ብቐንዱ እዩ ዝንገር ዘሎ። ኣብ ከባቢ ቆቦ ከቢድ ኩናት ክካየድ ውዒል ነይሩ። ሓይልታት ፋኖ መጀመርታ ናብ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝነበሮ ካምፕታት ተጸጊዖም ከም ዝነበሩ ተኾነ ግን ብድሕሪኡ ናይ ኢትዮጵያ ሰራዊት ብዝተፈላለየ ከቢድ ብረት ካልእ እውን ናይ ድሮን መጥቃዕትን ዝተሓገዘ ነቶም ሓይልታት ፋኖ ካብቲ ቦታ ከርሕቆም ከም ዝኸኣለ እዩ ዝንገር ዘሎ። ገለ ተጋሩ ኣክቲቪስትስ ክሳብ ሕጂ ምንጩ ዘይተረጋገፀ ሓይልታት ናይ ትግራይ እውን ምስ ፋኖ ኮይኖም ኣንጻር ና ሰራዊት ናይ ኢትዮጵያ ኣብቲ ኩናት ከም ተሳተፉ ይሕብሩ ኣለዉ። ክሳብ ሕጂ ግን ካብ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ካብ ትግራይ ይኹን ዝወፀ መግለፂ የለን። ክሳብ ዝቆሰሉን ዝሞቱን ሰባት ከም ዘለዉ እውን ይነግሩ ውዒሎም ኣለዉ። ግን እቲ ፖለቲካ ናይ ትግራይ ከም ዝትፈልጥዎ ስለ ዝኾነ ኣብ በዚ ክነረጋግጾ ይከኣልናን እቲ ኩናት ከም ዝወዓለ ግን ብኩሉ ተረጋጊጹ ኣሎ ማለት እዩ። እዚ ከቢድ ነገር ኣብቲ ከባቢ ዝፍጠር ዘሎ ወጥሪ ከም ዘሎ እውን ካብ ነዊሕ ግዜ ትሒዙ ወታደራዊ ምድላዋት ኣብቲ ከባቢ ከም ዘሎ ርዱ እዩ። ብዓብዪ እውን ሰራዊት ኢትዮጵያ ብዝለዓለ ቁፅሪ ኣፅዋራትን ኣብቲ ከባቢ ዓሪዱ ከም ዘሎ እዩ ዝንገር። ብቓልእ መዳይ ድማ ናይ ትግራይ ግዝያዊ ምምሕዳር ፕረዚደንት ዝኾነ ጀነራል ታደሰ ወረደ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ ምስ ሰበስልጣን ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ተራኺቡ ናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ስልጣን እውን ንሓደ ዓመት ከም ዘናውሕ ይፍለጥ እዩ። ሎም መዓንቲ ድማ ጋዜጣዊ መግለፂ ሂቡ ነይሩ። ኣብቲ ናይ ሎም መዓንቲ ጋዜጣ ሃቦ ጋዜጣዊ መግለፂ ድማ ናብ ኣዲስ ኣበባ ዝኸደሉ ምኽንያት ምስ በዓል ደብረፅዮን ብሓፈሻ ድማ ምስቶም ናይ ሕወሓት መራሕቲ ተሰማሚዑ ከም ዝኸደ እዩ ሓቢሩ ዘሎ። ሕጂ እውን ኣብ ፌስቡክ ኮይንካ ማሕበራዊ ሚድያ ኮይንካ ብዝግበር ዋዕዋዕ ስልጣኑ ከም ዘይገድፍን ካብ ትግራይ ድማ ከም ዘይወፅን ስልጣኑ ድማ ብዘይ ሕጋዊ ኣገባብ ዝኾነ ይኹን ሰብ ክምንጥሎ ከም ዘይክእልን ኣጠንቂቁሎ ተዛሪቡሎ ማለት እዩ። ስለዚ እዚ ናይ ሎም መዓንቲ ዝነበረ መግለፂ ምናልባት ንብዙሓት ኣብዚ ሰሙን እዚ ምሕላፍ ከሊኦምና ዝቐነዩ ወዲ ወረደ ከዳዕዩ ናብ ኣዲስ ኣበባ ከይዱ ምስ ፌደራል መንግስቲ ተራኺቡ ብዘይ ፍቃድ ናይ ሕወሓት ገለ እንዳበለ ብዙሕ ክዛረብ ዝቐነየ ሰብ ነይሩ። እቲ ሓቂ ሎም መዓንቲ ኩሉ ነጊርዎ ኣሎ ማለት እዩ። ከምኡ እንተዘይከውን እውን ኦልሬዲ ከምዚ ናይ በዓል ጌታቸው ረዳ ከጋጥሞም ክኣለ ነይሩ። ብኣፍልጦ ናይ ኣብ ትግራይ ዘለዎ ሰብ ስልጣን ናብ ኣዲስ ኣበባ ከም ዝኸደ እዩ ዝፍለጥ ዘሎ ማለት እዩ። ካልእ ዘቕርበልኩም ድማ ክብራት ሰማዕቲ መቸም ኣብዚ ሰዓት እዚ ማዕበል ዝሕሸሉ ግዜ እንዳኾነ ይመፅእ ኣሎ። ብጣዕሚ ዝገርም እዩ። ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ህግደፍ ከሎ ኣንጻር እዚ ብርጌድና ሓመዱ ዝበሃል ምንቅስቃስ ሓፈሻዊ ኣንጻር ዝቃልስና ዝገብሮ ዝነበረ ነገራት ኩሉ ኣብ ግምት እቲኻ ዝሕጂ ዝዛረቦ ዘሎ ሓቂ ክትሰምዕ ከለኻ እዞም ኣብ ህግደፍ ኮይኖም ኩሉ ግዜ ኣንጻርና ዝቃለሱ ሰባት እንዳፈለጡ
እተብ ሃገር ዘሎ ነገር እንዳፈለጡ እዚ ናይ ዝደላይ ፍትሒ ቃልስን ዕላማን እውን ኣጸቢቆም እንዳፈለጡ ይጽይቁ ከም ዘለው ይዝርዳእካ ብዝኾነ ግን ኣብዛ ሰዓት እዚኣ ዝገብራ ዘሎ ቃልሲ ዝዛረቦ ዘሎ ሓቂ ከይድነቆ ሓልፍ አይደልን ሓቂ ዘረባ ማለት እዩ እቲ ቅድሚ ሕጂ ዝገበሮ ተግባራትን ኩሉን ከም ዘለዎ ኮይኑ ኣብዛ ናይ ሕጂ ዝብላ ዘሎ ግን ብፍላይ ነቶም ደገፍቲ ስርዓተ ግደፍ ኣብ ውሽጦም ስለ ዝነበረ ብዛዕባ ብርጌድና ሓሙዱ ቅድሚ ሕጂ ዝዛረቦ ዝነበሩ ሰባት ንብርጌድና ሓሙዱ ናብ ኢትዮጵያ ከይዶም ተባሂሉ ወይ እውን ትግራይ ትዕወት ኢሎም ብፍላይ ኣብቲ ግዜ ኩና ዝነበረ ኢሎም ተባሂሉ ስቲል ክሳብ ሕጂ እውን ደለይት ፍትሒና ዝብሉ ዝደግምዎ ማለት እዩ ከም ከዳዓት ከም ገለ ዝረአ ዝነበረ ሲ بعابي منجست ملو حيزكا ناب إثيوبيا خيدكا أب مس دكتور أبي أحمد خيدكا إثيوبيا مريت هاجر كركب كله مسوقين كتدمرنا الزبل كذا أمو أنت إخا خطب بحاليلوس بعلي نقرأ ماله مالتي نايب حكي تخكله زاز بلا زلة حاجة مالتي بزغنا جن معبلي ما تشخايز بحال كم زلوا قصل خلالو كالوت أبتوشت محاورات ناي تسرع زلوا بخمسي فراري صوب ناب حق أنت مسيم أنت واحدة كابت سرعة تلاقيهم حق مزراب انت جميرهم عدم نايزي سرعة زي حاد سيري اتا فيديو ناي معبل ابزي الله تكون سمع مدو ناي مستغارو صرح نيرهم زون كدعت يقولها قاس حجري اندحر اكتل مسحوحات مسرع كدعات اندحر تخوينو برقينا حمورو كديعين تنيرو كدع اندحر تخوينو بزا حالفة عمتها زون سوادياتهم منقستي يقولوا اندحر مسحوحات مسرح كدعات تخوينو رأي واحد جيتها منقست بعبايا طريعة هزبي يرتا مالت الساخت كدع خلا بوليتيكا خو قال كخدع خلو كدع يبهل مالت الساخت تسرح مسدوخون مسدليتو بوليتيكا إذا قال كدع خو مالت جي أنا نزيد برجعنا حمودسي نحن مسحوحات نسرح خلنا بالو أتليس سواد هنا ينورنا بالو نهاتكم يمرر نهزبنا تدمر سواتنا تريعكم جينا خي تردو بحكم برازا كيكم مصوم لبلكم نهاتكم تسلم كرعتي ولو نهاتهم بوليتيكا تقولون نهاتكم بوليتيكا هو مالتي كل أبز محبرة ميديا لهم سمون حنت زرقوا أزياد السبلتني كونتنت الله أزيا كونتنت أزيا نحد من إسي نيشتي من إسي تقرأي كوينو إثيوبيا من إسي مالتي أب كتما مقالة يزنبر تزجرم نجر انتهي زبو سما يوتليميت مالت سباتسي بحنقولهم كنت قوملون دحر جميرهم كرييت كجبروا ويحدش نجر كفطرون دحر دقة بايتا رقيبهم كوم عينة تعلت دحر هاللوم بحنت جزء بفلا يبز حج زلنا يو ديجيتال زخون جزء عالم كوكات أتصروا وي أب عالم أزيم فلوت هابتامات كل نجر زبط حون خونسي قليل نجر مخانو بزين أيز من إسي زخن عزم نخلينا إذا تري وزن لهم من إسي أب كتما مقالة زنبر تقرأي قالوا بيكس جلايز فلت أبتي محبراو ميديا نيشي من إسي كم تريهم لهم ولا عدمي أب كبابي بزركبو كلهم زودقوا أقحط زودقوا كداونتي جلا قمنا يمكينا خالق نجارات غيرو زتفلالي قدي كدان فاشينات أب نفسه بمخدان كومون تم زودقوا أقحط أب من غيرو أب محبراو ميديا كلتا سلست فيديو مستقعه أب عالم فايرال كيدو مش أب أفريقيا أب تقرأي بإثيوبيا بلوك مالو أملا عالم أزيوم فلوتات ديزاينرات ناي كداون تزيوم ناي فاشن ديزاينرات هاب عالم لخدرجاون نزمن سيزي كونتاكت جيرومو طرح زي كون أكاونت ناتو أب إنستغرام أب تيك توك أب تيليجرام أب كال كله أب قربة معلتات أما يتشحد بتيحو بحنساب مالتي حجر ما تعم زينا سمعخو زي من سيزي درو كاب أديس أبا كاب إثيوبيان فاشن ديزاينرات مالتي كونتاكت جيرومس ناب أديس أبا وسيدو مخم زلو يسمع زلو جن إزي كاب أديس أبا وتأي عالم لخدرجة بقعد زلوهم ديزاينرات عبيت فلوتاتني عالمنا ديزاينرات already كونتاكت جيروم مخم زلو يزفلت مالتي إزي حج انت يعتبرنا مثلكم إزي نايز من إسي فيديو كم حدا محبراو ميديا فايرال دوس فيديو زي كون كريا دلي أبنتاو يسرح مالتي ولا دكنا نحرال لو عابي غلو of course كله ولد انت يزدلي دكو تماهيروم قبل على درجة هو صحيح يزدلي كوين جن نايدكنا تالنت نايدكنا دليت نايدكنا تركت اللي كنا نبي بنتخيلنا نوعهم زدلي ونجر نخجبرو عدل نهبهم ندحر كوينا بفلا يبز حجي وان تفطروا هزانات منسيات أزيهم باللحتيهم بزلوا ناي ديجيتال جزيهم سلت سلوم بنايشتهم كلهم مس ديجيتال عالم سلزلالي
بلحت سلازغونو بايداغن فترولهم يقبع منسيات بخمزي خمعبلون بخمزي فلوطات كون دما كساب كندينا يدسيبل سلازي كونغراجوليشنز يخبلو زدلنا زي منسي ود مقاله مالتي اب موداتا زقربلكم كبرات سمعتي تمالي ابز مدبي كم زقرب كلكم حدا مرح هايمانوت قشي نولق ملاخي إسياس أفورقي نبي إسياس أفورقي عدمنت عناني هابو إلوم أبز محبراو ميديا خزاربو ات فيديو سميعكم ونيركم فايرال زغير فيديو بتعمي بزحزن ملكو مالتي أنا دس كاب زبالن جن كاب نحنا نملسولهم اتوم أبوتات مرحت هايمانوتهم أبكوني حق دو إلوم زلو نزابة كريستيان زي أون نخد كتسل نزابة كريستيان زي نخد تحن واقع زغفلو زلو بزحت مرحت هايمانوت هالو قال دس زبل بحكي أفلوتوس تحوسو قبر ملسي نزوم تمالي نبي إسياسي لهم نز حد قتال حراري مدما نتو مرح هيمانوت ناي أرثوذكساويت بيت كريستيان إيرترا زغونن بو أسيرو زقتل مرحي كوم مبالهم ذهبوا دس بالقبر ملسلو حانت خبتن زرخبكون فيديوهات بوزح فيديو له بوزحات مرح هيمانوت قبر ملسي يبلو which is دس بال بتعمل دس بلي قدم حجي بوزح زي قبر زنبره حانت خبتن فيديو خقرب لكم زي اندابلكو نلو مناي مشيت ادليلكم زنبركم مدبات بز ودي اللهو ابز قصل مدبنا خصاب نراخب دحنا مسيو كم زمبوزيو إساس أفرق نبي إساس لهم بزيادة خاني أبتي زحلفة ورخلته أما بالسمانة عمتو زبعلي كبور مرحينا أتو نبي أتو إساس أفرقي أدمنت عنا نوعي هبلنا دعدال صغيلة ما يكونوا كميلهم صغيلة ما يكون نبي إساياس زبل مصحف وين كي ترفت تصحيف بتارا يكوننا نقول زلنا هذا ليك بزبالو مهور بزبالو بزح مصحف تصحيفهم بزبالو بينتا كنفرق تجزي خبص باي فتصح ابزبل اب حدا مصحفهم داغماو نبي إساياس يلو صحيفهم مولو اغميتهم داغماو نبي إساياس نمن إساياس نمن نتزغتل نمن نتزأسر نمن نتمرح حبو باتراريك أو أسر بيت كبل زقبرو نتمرحت هايمانت أو أسر بيت كبل زقبرو نبزحات من أساس زحقاقة داقماو نبي إساسي لهم أما مصحف قدوس كلتا نبيات هلو نايك زيابير نبيات هلو حسوت نبيات كالو منالبات كابتم حسوت نبيات زبات حدا خون خيلي مبر داقماو نبي إساس كبات أي قبان قن إلمو عقب زبلومون أي رخبن كم حدا مصحف تقميت له أما يقصر مصحفهم كم حدا مصحف تقميت له داقماو نبي إساس زبل مالي سلازم كان كاو سيدوميم كابنا ينتخنا فرقو سيدوميم نبي إساياس زبل زلو نبي إساس بتعم كويس حزن أقليلنا هنرئي بلنا بنايك زيابير قلدي بهايمانت قلدي زغلت زلو تاي سلاز قبري نبي تاي سلاز خوني نبي سلاز أسر سلاز قتل سلاز قافة انتاي سلاز قبري نبي تبعيل بتعم يزحزن أفتقد ميزر رأي تريوهم زلهم كمزي زولو بوتاتي مالي يا ثابت كريستيان مرحوا زلو እግዚአብሔር ዘስተውዕል ዓይንተ ልቦና ይሃቦም ናብ ልቦኖም ይምለሶ ነቲ ዝተፀውዕዎ ፃዋዒት ነቲ ዝተዋህቦም መኽሊኢት ንዕኡ ክዓይሉን ክጎይሉን እግዚአብሔር ይርዳእ እዩ ኣብ መወዳእታ መልእኽተይ ዘመሓላልፎ ንምእመናን ብኸምዚ ነገር ኣይንናወፅ ንሕና ነስተውዕል ኣስተውዒልና ንኺድ ምኽንያቱ እዚኣቶም ናቱ ገልገልቲ ስለ ዝኾኑ ከም ዝኽብሉ ግድን እዩ ክደንቀና የብሉ ንሱ ዘቐመጦም ይቕመጡ ንሱ ዘውረዶም ይወርዱ ንሱ ተሸይምዎም ይሽየሙ ንሱ ስዒርዎም ይሰዓሩ ናይ ክርስቶስ ኣገልገልቲ ዘይኮኑ ናቱ በራዩ ስለ ዝኾኑ ናቱ ገልገልቲ ስለ ዝኾኑ ንዑ ዝጥዕም እዮም ዝብሉ ንዑ ዝውድስ እዮም ዝብሉ እግዚአብሔር ንቤተ ክርስቲያንና ተባዓት ሓቀኛታት ኣቦታት ንሓቂ ሓቂ ሓሶት ዝብሉ እግዚአብሔር የምጻልና ስለዚ ነቢይ ዝብል ንዑ ንምሕጓስ ኢሎም ዝብሉ ወንበር ኣይኮነ ነቢይ ጥቃ ነቢይ ኸማን ክበፅሕ ዘይክእል ነቢያት ዘሳድድ በኸመይ ነቢይ ይኸውን ንካህናት ዘሳድድ በኸመይ ነቢይ ይኸውን ንፓትርያርክ ዝኣስር በየናይ መንገዲ ነቢይ ይኸውን ነቲ ዝተፀውዕሉ ፃዋዒት መኽሊኢቶም ግዲ ዘይብሎም ካህናት እዮም መብዛሕትኦም ኣብ ቅድሚት ወፅዮም ክዛረቡ እንሰምዖም ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ዘስተውዕል ዓይንተ ልቦና ይሃበና ቤተ ክርስቲያንና ይሓልወልና ሰላም ፍቕሪ ይላኸልና እግዚአብሔር ነቶም ቁንዓትን ንቤተ ክርስቲያን ዝሓልዩ ንመጓሰ ዝሓልዩ እግዚአብሔር ካ ብምፍራሕ
ዘገልግሉ ኣብ ሓቂ ዝነብሩ ቦታት ንቅድሚት ከምፃልና ቅዱስ ፈቃዱ ይኹን። ቤተክርስትያንና ሓድነትን ሰላምን ይላኸል።